Bonjour, j'espère que vous allez bien. Dimanche Allah, la page 12. Indiquer un point du temps. La scène se passe en Bretagne, mercredi 6 janvier 2016. Il est 22h30. La campagne bretonne est plongée dans la nuit. Il pleut. Un automobiliste se hâte de rentrer chez lui. Soudain, dans la lumière des phares, الفار هو هذاك دوك البولات اللي كيكونوا القدام في الطوموبيل اللي كيضويو مزيان. اباري ان بتي سيكليست، سيكليست كنعرفو هو اللي كيصلح لينا الطوموبيلات بيكالاز، اون بيجاما اي اون تونغ. جون فرانسوا بينون نون كخوا با سي زيو. لو فيلو اي دي بور في دو ليميير اي لا روت اي دانجوروز. ايل ساريت ستوب لا بيسيكليت fait monter l'enfant trempé et transé dans sa voiture et appelle les gendarmes qui, à leur tour, réveillent la lumière de la commune. Une demi-heure plus tard, à la mairie, l'enfant raconte son histoire. Il dit s'appelle Kevin. Et avoir 5 ans, dans la soirée, son père, un agriculteur de la région, s'est effondré inconscient dans la cuisine. Alors, il a décidé de partir à bicyclette chercher sa maman qui travaille de nuit dans une usine située à 10 km de la ferme. Grâce aux indications de l'enfant, l'ambulance des pompiers va chercher le papa de Kevin. À minuit, il est à l'hôpital, il est sauvé. 8 jours plus tard, il est de retour à la maison et se remet lentement de sa crise cardiaque. كنتمنى منكم ما غاديش نشرح لكم دابا لو تيكست. كنتمنى انكم تحاولوا تشرحوا الكلمات الصعابين باش تفهموا مزيان، وشي حاجه ما فهمتوهاش كتبوها لي في لي كومونتير باش نصحوها كاملين ان شاء الله. ننتقلوا جو كومبرون كي لي لا سورس دو سو تيكست اي دو كي جونغ دي تر S'agit-il? Ce texte est extrait d'un journal français, Ouest France, publié le 7 janvier 2016. Il s'agit d'un fait divers. هو واحد لو في ديفير، لو في ديفير راح نقرينا المرة اللي دازت، هو واحد الحدث غير عادي. كيوقع لينا شي حدث غير عادي عفوا، كنسميوه ان في ديفير. وهذا الاكستري اللي قرينا مقتطف من ويست فرونسي، واحد لو جورنال فرونسيز. سميتو ويست فرانس. سؤال جوج، كيل بريسيزيون ابورت لي زيكسبريسيون اكري اون غرا؟ شنو كيعنيو هاد لي زيكسبريسيون اللي مكتوبين اون غرا؟ هما طبعا دي زانديكاتور دي طون. انا كتبت لكم الجواب. لي زيكسبريسيون اكري اون غرا دون دي زيكسبريسيون سير لا دات اي لور دي في ديفير اي سير لو ديرولمون. هو واحد ترتيب زمني ديال الاحداث اللي كيعطينا لا دات والساعه اللي وقعت فيها هذا الحدث الغير عادي. question 3 trace dans ton cahier un axe représentant le temps et place les dates et les horaires cités. يعني نحاول ندير واحد خط زمني او جدول زمني كيعطينا الترتيب ديال هاد لي دات ولا لي زيكسبريسيون دو طون. فوالا درت لكم هنا ترتيب زمني على شكل جدول. تقدروا ديروا خط زمني وتكتبوا فيه هاد لي زانديكاتور دو طون مرتبين. عندنا ميركودي 6 جانفي 2016 هي اللي جات الاولى. شنو هو الحدث اللي كيرافق هاد لانديكاتور دو طون؟ هو انفوندرمون دو بير. عندنا 22h30 كترافقها بريز اون شارج دو كيفان. Edna, une demi-heure plus tard, Edna reçu du Kiva. L'indicateur du temps à minuit. L'hospitalisation du père. 8 jours plus tard, le retour du père. Yani hama martibin, tartib zamani hasab shnujaf texte. Edna, je retiens al-qaïda, nsharhouha. Les dates et les horaires sont des indications. Yani tawarikh. والساعات هما واحد المؤشرات زمنيه كي بيرميت كتسمح دو بريسيزي دي بوين سور لاكس دو طون. يعني كيكون عندنا واحد الحدث كي خصنا نعرفو بالضبط فوقاش وقع،
يعني هاد لي زانديكاتور دي طون كتخلينا نعرفوا بالضبط داك الحدث فوقاش وقع. هادشي فاش كنحتاجو لي زانديكاتور دي طون. Ils peuvent marquer l'heure, le jour, le mois et l'année. يعني كتخلي تسمح لينا نعرفوا شي مرة الساعة والنهار والشهر ولا تقدر كاع حتى السنة. نتمنى تكونوا فهمتوا هاد القاعدة. ودابا ننتقلوا جو مونترين. Relier les actes de parole aux situations de communication qui leur correspondent. يعني غربطوا هاد les actes de parole بالسيتياسيون situations اللي كتناسبهم. نقراو la situation الأولى. Demain, nous aurons un devoir sur table. Chers téléspectateurs, nous diffuserons ce film jeudi 3 août à 20h30. 3. Je t'ai envoyé un email la semaine dernière, très exactement le vendredi 18 novembre. 4. Mon anniversaire aura lieu le samedi 24 avril. Dans les situations, حنان انفورم سي زامي دي جور دو سون انيفرسير. طبعا عندنا هنا انيفرسير ديال حنان وهنايا سيتياسيون هي خبرات لي زامي ديالها بلي راه عندها لانيفرسير. يعني فوقاش خبراتهم في لو ساندي 24 افريل يعني غادي نوصلوها 4 مع ا. بي ان جون غارسون رابيل ا سون كوبان لا دات و اي لوي ا انفويي ان ميساج الكترونيك. يعني هنايا واحد الغارسون ذكر الصديق ديالو بلي راه ارسل له واحد الميساج الكتروني في 28 نوفمبر يعني هي الثانيه الثالثه عفوا مع بي. سي ان بروفيسور بريفيان سي زيليف كين ايفالياسيون اورا ليو او كور سويفون. demain nous aurons un devoir sur table. يعني واحد البروفيسور خبر التلاميذ ديالو بلي عندهم واحد الامتحان في واحد اليو اللي هو demain غدا. D. Une présentatrice annonce la date et l'heure de projection d'un film aux téléspectateurs. طبعاً هي 3 août. هاد واحد الممثلة ولا واحد المخرج خبر المشاهدين ديالو للمتتبعين ديالو بلي راه كاين واحد الفيلم 3 août à 20h30. 2. Réponds aux questions suivantes en employant des indications de temps. Précise le jour, le mois et l'année. على حسب شنو مطلوب منك غتجاوب. Connais-tu né? فوقاش زاديتي. Quand tes parents se sont-ils mariés? Quand as-tu rencontré ton meilleur ami? انا هنا عطيتكم بعض الاقتراحات ديال الاجوبه ولكن تقدروا ديروا داكشي اكزاكت على حسب شنو كيتوافق معاكم نتوما. Je suis né le 23 mai 2009. تقدر انت دير لا دات ديالك فوقاش تزاديتي. مثلا سؤال ثاني مي بارون سو سون ماريي لو 14 سبتمبر 2000. الوالدين ديالي تزوجوا في 14 سبتمبر 2000. يعني تقدر دير التاريخ الصحيح ديالك. جو لي رونكونتري لاني ديرنيير لي كتعود على مون ميور امي فوقاش تعرفت على الصديق المفضل ديالي لاني ديرنيير في السنه اللي دازت. بالنسبة لكيستيون 3 complete les phrases suivantes par une indication temporelle. Le premier train part أول train كينطلق في 5h du matin في 5 الصباح. Nous sortirons à 15h قينا حتى 3. Hier البارح la tempête a ravagé la côte. كنتمنى تكونوا فهمتوا هاد الدرس ونتلاقاو في درس آخر إن شاء الله.